ابا الله توکي آندو. حقيقت اها ٿي ابي کي چوان تون راشن ورهائين پيو مانجي دل چئي پئي سٽ ڏني دل ته چوانس ته راشن ماڏي موڪلي پر ڪجهه نمبر ڪونه هو ابي کي چوان. مان دٻلي کي چيو تون حيدرآباد وڃ پاڻ دٻلو تيار ٿيو حيدرآباد مان چيو ڀلي وڃ تون راشن ڀلي وٺيس وڃي يا ڪجهه ڪر ابي کي چوان. ماسي تون پهريان ٻڌائين ها نه ته مان راشن تنهنجي لاء کنيو اچان مان ورهائي ڇڏيو سڄي سنڌ ۾. ماسي اهو هڪڙي ڳالهڙي پڇانء ناراض ته نه ٿين. جي ابا سدا پڇ ابي کي چوان. رات جو چشمو پاتو اٿئي اک ڪرائي اٿئي يا. ها بس ابا ڇا ٻڌايائي آهي ته کل جهڙي ڳالهه. مان کي چشمو لاهيندي آ ته پوء اک هڻڻ جي عادت آ. اک ائين بند ٿيندي آ کلندي آ ته ماڻهو چوندا آهن الائي اک ٿي هڻي الائي ڇا ٺهي وئي آ اٿس. سيٽنگ ٿي ڪري. تڏهن مان اهو جيڪو آ چشمو پائيندي آ ابي کي چوان ابا راشن هلي ويو ته خير آ ابي کي چوان پيا مان جو پٽ ٿي دٻلو ان کي مشڪري جو شوق ٿي مان اصغر ڏي وڃان حيدرآباد وڃان اصغر ڏي. نه اماڻ جيس حيدرآباد مان مشڪري ۾ مڊل کنيان پڳون ٻڌيون پنهنجي ٻچڙي کي پڙها مان پني سني مشڪريون ڪري پروگرام ڪري جيڪي ٻه رپيا ملندا آهن پيٽ کي بک تي رکندو آهيان پر ٻچن کي پڙهائڻ جي ڪوشش ڪندو آهيان ٻانهون ٿو ٻڌائين پنهنجي ٻچڙي کي پڙها دٻلي کي ۽ ان کي اسڪول اماڻ مشڪري بشڪري ڇا سکندو ڇا ڪندو هيڏي ڏس الله کي مڃ بس الله ابا کي مڃ. بس بس مان جيڪو آ سو ڪوشش ته وڏي ڪئي آ پڙهڻ جي نڀاڳي کي دماغ آهي ڪون هيڏا گهنگرالا وار پاتي تو وتئي ڄڻ پلال جي ڀري مٿي تي پئي اٿس ابا. پڙهائينس ماسي. ها بس مشڪري جو ڏاڍو شوق اٿس ته مان مشڪري ماسي ڪيان. ڏس ڳالهه ٻڌ اسان جو دور ويو هليو، هينئر پڙهيل لکيل آفيسرن جي اهميت ٿئي. پڙهائي لکائي آفيسر ڪنديس نه پوء توکي دل کي سڪون ملندو. مشڪرو ٿيندو پوء ڏکي هجي، سکي هجي، بک هجي، بدحالي هجي، ڀلي گهر ۾ ڪيڏي به پريشاني هجي، ٻاهر نڪرندا آهيون ماڻهو اسان کي رڳو او مشڪرا، او مشڪرا، او مشڪرا، اوڏي مهل ڏس نه پوء دل ڪيئن روئي ٿي ته يار اسان کي ٻيا به ڪم آهن دنيا يار رڳو مشڪري ٿا ڪيون. انهيء ڪري ٻانهون ٿو ٻڌائين، ٻچي کي پڙهاء، مشڪري ۾ ڪجهه ڪونه ٿئي، هيڏي ڏس. بس ابا، تون ٻانهون نه ٻڌ، مان سمجهي ويس، مان پاڻهي ڪوشش اها هئي. باقي هاڻي تون صفا زور ٿي ڀرين، منهنجي منهنجو هي سر به تنهنجي لاء حاضر آ، مان تنهنجي دٻلي کي مشڪري سيکاريندم به، پاڻ سان رلائيندم به، پر في الحال پروگرام بند هن، گهرئون کائڻو پوندس. الله حياتي، اچي وئي مانجو ٻچو. ڪٿي اڙي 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 اڙي. اما اما مان توکي ڇا چيو مان توکي هڪ ڏينهن ايندي اسان وٽ گهر ۾ ايندي مان ٻڌايان ٿو يار مان هڪ منٽ مان چڪ وجهان پيو توکي چڪ وجهان ان پاڻ کي وجهان ڇو ڇو؟ رات جو ٽائيم آ نه مان تان خواب ته نٿو ڏسان پهريون مان خواب ڏٺو مانء واھ پهريون مان خواب ڏٺو مانء مان جيڪو آ سو پوليس وارو جيڪو آ نه مون کي ٻڌي ٿو وڃي پيو مان رڙيون ڪيون امان لائيٽ به ٻاري ڪري چيو نڀاڳا پوليس وارو نه اٿئي جيڪو آ سو تون خواب ڏٺو آ هاڻي مان تڏهن چڪ وڌو پاڻ کي امان ڏٺ مان تو چيو نه ايندي هڪڙي ڏينهن ايندي سيٺ جي هئي نه شادي هتي ان ۾ آيو آ نه ها نه. ماسي الله نظر کان بچائيس آهي گلاب جو گل تنهنجو ٻچو گلاب جو گل ڇا وارن جي ڪٽائي اٿس ڪٿون ٺهرائيندو آهين وار. هيڏي آهي اهو ازئي ۾ رڳو هڪ دفعو سال ۾ ڪٽيندو آهي وار رڍن جا ۽ ٻڪرين جا ان کان مان وار ڪٽائيندو آهيان. ڇو تون پاڏو آهيان. نه اصل ۾ هڪ دفعو جيڪو حجم آهي نه اوريجنل ان مانجي ڪن ۾ ٺڪو ڏنو. ڪيڏيون پياريون اکيون اٿس ماسي. ابا اهو مانجو ٻچو ٿي ابي کي ڇا ٿئي. جيئن ڄائي ڄايو تنهنجو ٻچڙو وڏو روح سان آڍيو اٿئي هر شيء جي لوڪيشن ڪيڏي پياري اٿس الله هي ڏس هي ڏس الله نظر کان بچائيس. ايڏي تعريف نه ڪر مان شرمندو ٿيان ٿو سڀئي مان کي چوندا آهن امان رڳو نه مڃيندي آهي سڀئي مان کي چوندا آهن تون ته شاهه رخ لڳندو مان. اڙي اڙي ڪارڙو ٽڪو ڪڍي پوء شهر ۾ ڇڏيندي ڪريس. ماڻهو وڏا ناظرو اٿئي ماسي، ائين نه ٻچڙو ڏنڀجي وڃئي ڪنهن مهل منڊو ٽنڊو ٿي اچئي. نه معنيٰ هڪڙي دفعو امان کي چيائين ته هن کي ڪو ڪاري شيء ٻڌي ڇڏ، امڙا مون کي ديڳڙي ٻڌي ڇڏ. مان ديڳڙي ٻڌي گهمندو هتان به شهر ۾ خلق کلي کلي پيٽ جو سور مان ڀڄي آيو. تنهنجو اصلي نالو ٻيو ڪو آهي يا ماسي تنهنجو نالو دٻلو رکيو آهي؟ دٻلو مان ننڍي ننڍي هوندي کان مان جيڪو کائيندو هوم نه پوء وري مون جيڪو آهي نه مائٽ چوندا هئا مامو چوندو هيو ۽ ڏاڏو اوڀايو آهي نه اهو چوندو هو تون ته دٻلو آن کائڻ جو پوء دٻلو دٻلو نالو پئجي ويو هاڻي دٻلو ئي آهي بس صحيح آهي مشهور ٿي ويو آهيان مان واهه. سڄي سنڌ ۾. مان اچان ٿو نه هاڻي هن تي ايندو آهيان يوٽيوب تي ها مشهور ٿي ويو آهيان مان. پوء تنهنجي امان چئي ٿي هن کي رلا مشڪري سيکار. مشڪري نٿي اچي مسئلو اهو آهي مان تڏهن چوان ٿو يار مشڪري مان کي سيکار مان ڪندو آهيان مشڪري ٻڌايان مشڪري. ها ٻڌاء. ان جو آواز ٻڌايان؟ ها. کلڻ ٻڌايان کلڻ؟ ها. ڪانء جو آواز ٻڌايان؟ ها. ڪڪڙي جو ٻڌايان ڪڪڙي جو؟ ها. ڪبوتر جو؟ ها. گٽڪو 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 گٽڪو. معنيٰ تون مون سان رلجي روزي ڪندين ها نه؟ مان بوسڪي جا پٽڪا پاتا آهن هاڻي تنهنجو وارو آ. ها؟ مون سان رلجي هل ڀلي رلجي هل. ماسي ڏيندومانء ٽڪو به ڪونه متان چئين ڪو گهور ٻه ٽي لک پئي ٿي. اسان رڳو ڏسڻ ۾ ائين هئي. اٽي جا ڏوڪڙ به ڪونه ملندا اٿئي. صبح جو ٽيڪسي واري کي وري پوء ٻانهون ٻڌي جان ڇڏائيندا آهيون. اهڙي حالت اٿئي پروگرامن جي. هاڻي ته شهر ئي بند آهن. هاڻي پهريان هن کي ٽي مهينا چار مشڪري سيکاريان. جڏهن شهر کليا ته پوء بسم الله رلي ڪلهي تي ماني راڄن تي ماسي ها نه ڀاء. بس مان يار توسان گڏ هوندم بس يار نه استاد توسان گڏ هوندم. ها ڀاء هن کي ڌاڳو ٻڌيس ڪو. ها ماسي ها ڌاڳو ٻڌان ڌاڳو هاڻي هينئر کڻي ته ڪونه آيو آهيان پوء ڪو رسو بسو ڪپڙا سڪائيندا هوندو نه ڪو رسو بسو ڏي اهو ئي ٻڌانس توکي ڳيچي ۾ نٿو ٻڌان هٿ ۾ ٻڌان ته استاد ٻڌندا آهن رسو. رسو ٻڌي مان پاڏو آهيان ٻڪرو آهيان ڇا آهيان. بابا رسو ٻڌبو آهي دعا جو پوء تون مشڪرو ٿي ويندين تو ۾ جيئن توکي ڌاڳو ٻڌندم نه رسو تو ۾ مشڪري جو روح اچي ويندو پوء تون مشڪرو ٿي ويندين پوء تون مشڪري ڪندين. مان مان واڍ ٿو کڻي اچان واڍ ها واڍ رسو نه کڻي واڍ. ها پٽ دبلا اهو رسو کڻي آ جيڪو توکي ۽ گابي کي گڏ ٻڌندي هيم ننڍي هوندي پيو ٿي ٽرينڪ ۾ وڃ آ. واڍ نه کڻي آ رسو ئي کڻي آ ڏاند ٿوري ٻڌڻو آ رسو کڻي آ دبلا رسو کڻي آ. بس ها ڀائي ٻچو ٿي مان بس پارت هجي. هيتي هيتي هي هيتي ٻڌ. هي ته رسو نه آهي هي ته اڳٺ آ. ها بس اڳٺ کڻي آيو آ ڊباڳو. بس اڳٺ ٻڌ. هل تڪڙ ۾ هينئر تڪڙ ۾ توکي اڳٺ ٻڌان ٿو. پوء وري رسو کولي ماسي تون ئي هن کي پوء ڪٿون رسو ڳولي ٻڌ چيائين هي ڳنڍ استاد جي هي ڳنڍ توکي پنهنجي ماء چپران جي دعا جي هي ڳنڍ توسان توکي هي مون سان گڏ درپدر ٿيڻ جي هل ادا هاڻي مان هلائين ٿو ماسي اجازت ڏي منهنجي فون وڄي ٿي وڃڻو آ ڪٿي ڪم سان. ڪجهه کائي پي ها نه ماسي مون کي دير ٿي ٿئي بس دعا ڪجين بس. الله حياتي ڏي خوش هجي ابا. استاد مٺائي وٺي اچان نه. مٺائي پوء وري ورهائينداسين. ها ها. بس الله ته خوش ڪري. مٺائي پوء بس مان امان تون مشڪرو آن. مشڪرو آن. ها مشڪرو آن. هاڻي مان کلائيندومانء. ها ڀلي مان کي کلا مان کي کلا. استاد مهرباني آ. مان کلائيندومانء امان. امان ٻڌاء ٽيوب لائيٽ ڪيئن هلندي آ. نڀاڳا اها ته ٻڌائيندو آ روز لائيٽ ڪيئن ٻردي آ. اهو توکي ٻڌائيندو آ مان. هل پوء ٻي ٻي مشڪري سکندم جڏهن گڏ ٿيان استاد سان ٺيڪ آ. واهه استاد واهه. وڃي ٻاهر ڇڏيس ته وڃي ڪري استاد ته ڪيو اٿس ڇڏي اچيس. اڙي استاد در ٿو کولي ڇا. دوستو جيڪڏهن توهان کي هي وڊيو پسند آيو آهي ته اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ بيل آئيڪن کي دٻايو مهرباني.